بسم الله الرحمن الرحيم زاد قوم وطن پارٹی په خبر دلی چیرمن حاجی ملک سلیم چمکنی دا 11 فروری باندې ہدایات محمد خان شیرپور شہید برسی منوی گی زخو در صبح سر ٹولا عوام ہوتا دا پیر قوما چپدی برسی کی ٹول گڑھ دے دا سر شریک شی زکا شہید وطن حیات محمد خان شیرپو شہید یواز د قوم وطن پارٹی یا د پیپل پارٹی نو آغا چی کم دے دی صبح دا غریب و عوام را پارا صبح مزدورکار را پارا صبح چی کم دے نو غریب خلق چی کم کمزوری خلق دی دا صبح چی کم دے نو ملازمین دا پارا دا صبح چی کم دے طالب علمان دا پارا دا صبح ہر گھوٹ کی چی کم خلق اسی کی آغای دا پارا آغای دا پارا شہادت چی کم دے نو دا خپل زان نظرانے ورکا دا در دی ٹول صبح را پارا ورکنے دے پکار داری چی دا صبح گھوٹ گھوٹ نا خلق صبح دا گھوٹ گھوٹ نا سرخوا دا گھوٹ گھوٹ نا خلق راشی اور دا شہید وطن حیات محمد خان شیر پاو پا برسے کی شرک شی زد دا پیشاور ڈسٹک برگر دا خواست پاو چی دا پیشاور ڈسٹک برگری چاہا یو لوی جلو سرا یو مضبوط قوت سرا پدی 11 فروری بانی پا شیر پاو کی چکمہ برسی مناوی گی پدی کی شرکتو کی اور شہید تا دا خپل قرآن چکم دے عقیدت نظرانہ پیش کی.